Comme chez nous, franchement, c'est pas là, on parle avec. Est-ce que ça va? Bien, nous, les gars, on se marre, les gars. Est-ce que ça va? Hey, boy, pas calme, rien, laisse faire, c'est bon. Laisse faire. لا لا مش غادي نكون قلبي معاك قلبي معاك مزوج مع صحابي خليه هذا أنا مش كل هذا هكا أنا مش صلى الله عليه وسلم ديما بارحة عليه يلا أيام سألت عن الهواكم عاقل الله عليك أيا من سألت عن الهوى كن عاقل فاحذر دمنا وخلي عقلك عاقل واسمع نصيحة مجرب بالهوى حبيبي والدوام الروح طاعم سكين